مرحبا بالجميع. إذا كنت من المتابعين الجدد اشترك الآن في القناة ليصلك الجديد بالضغط على الزر الأحمر أسفل القناة مع تفعيل الجرس، ولا تنسوا دعم. شوف ان ديابيتيكس ماشي كل صباح يعبر السكر تاعو. دو فوا باغ جور. اسمح لي، هذه باش دو فوا باغ جور هذه لا. هذا هو الامر اللي خلى فيه تبذير كبير. هل واش يفيدني انا لنفرض انه عندي في جامعه الجزائر واحد دا جائزه نوبل، ما هو انعكاسه على التعليم؟ حتى يكون عندي 10. Le monde animal est un monde qui est gentil. En fait, l'animal ne fait pas de mal à l'homme. L'animal fait du mal à l'homme quand il est menacé. Nous avons oublié que l'essentiel est que nous devons vivre avec notre environnement. شكرا لكم لمتابعة الفيديو، ولا تنسوا الإعجاب به.